وشباب ايه فا فيرج بو بوخالون مثلا بين ومتخمبة بقى كان يمين لي ايش انا شيم تعال خلونا ممشيخين كيلو جو جو سي جي جو هذا السمول الينا اوبا قبلت ايش قبلت ايش ابغى اقول معك זה מישהו אחר שיורה יותר רחוק. הנה, הוא פה בחומה. היי, סי-ג'י. כן, רק ש... אני התחמושת.